دگہ یکے کفرے ہستیں، کفر نفاق، انچو کہ پیسرا گوشت، نفاق دو قسمیں، یکے نفاق، کفر نفاق اور یکے اشاں آ کفر نہیں۔ نفاق کفر ہمشیں کہ باطنا یقین و صدق و باور نہ کن، بلے ظاہرا گوشی مسلمانیاں، ظاہرا نماز وانی، ظاہرا روچگ داری، ظاہرا حج کن، زکات دن، درست کن، بلے دلا چہ آ یقین و صدق اور باور نہیں آئیا۔ ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم دورا منافق بیتگاں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دورا منافق بیتگاں اور ای دورا ہوں ہمیں نفاق ہستیں۔ اے نفاقا پیسرا ترسش بیتا، ظاہر نہ کتا، وترا مسلمانش گوشتا اور مرچی آ وترا ظاہر کنگا ہیں۔ مرچی آ وترا ظاہر کنگا، پچی آں ترس نیستیں اچ ڈولا۔ اللہ جل جلالہ فرمانی، ومن الناس من یقول آمنا باللہ وبالیوم الآخر وما هم بمؤمنین۔ بعضے مردم زبانا گوشاں، آمنا باللہ، مارا ایمان اللہ سرا، ہو اللہ ہستیں، ہو اللہ دین ہستیں، ہو پیغمبر ہستیں، ہو رسول ہستیں، ہو قیامت ہستیں، ہو اے کہ ہستیں نماز، روچگ، حج، زکات ہستاں۔ اے زبان ءَ گوشگیں بلے۔ وما هم بمؤمنین، اللہ گوشی اے مومن نہ، اے مسلمان نہ، بل تری زبان ءَ اے چیز ءَ اقرار کن۔ تو تاں وقتے کہ انسان دلا چہ صدق و باور نہ کن اے چیزانی سرا، آ زبان ءَ تری ہمینچو بگوشی آ مومن مسلمان نہ۔ ایشی ءَ گوشاں منافقی اور اے نفاق اکبر یعنی کفر۔ چمو است اللہ گوشی، ان المنافقین فی الدرک الاسفل من النار۔ اے ہما منافقانی بارہ ہیں کہ کفر ہے۔ یعنی اے وڑے منافق، اے چہ آ کافراں ہوں گنتراں۔ ہما کافر کہ آ ظاہر ءَ گوشی کہ ما شا نہ مناں، اے دروگ اندرو۔ یکے اے ظاہر کافری ہے۔ بلے دگہ یک کافری ہمشیں کہ آ دلا چہ نہ منتج، بلے زبان ءَ گوشی ما مسلمان یاں۔ اے نفاقی کافری اور اے کافر چہ آ کافر ءَ گنتریں۔ چمو است اللہ گوشی، ان المنافقین فی الدرک الاسفل من النار، ہما جہل جہلی طبقہ جہنم ءَ گباں۔ تو اے معنی اشیں کہ اے دلا چہ مومن نہ، دلا چہ ایمان نیاورتہ، بلے زبان ءَ گوشی۔ اور اے سک بازیں، نعوذ باللہ۔ ہنی بازیں مردم، بازیں مئے وتی زبان ءَ ظاہر ءَ گوشاں ما مسلمان ایں، ظاہر ءَ گوشاں کہ ہو اے حق ایں اور دین شریں دین ایں، ہو محمد صلی اللہ علیہ وسلم آخر رسول ایں، نماز، روچگ، ہو حق ایں۔ زبان ءَ گوشاں صرف، بلے دلا اے یقین نہ کناں کہ پنچ وقتہ نماز فرض ایں، دلا چہ اے یقین نہ کناں کہ قیامت است ایں۔ دلا چہ اے یقین و صدق باور نہ ایں، آہاں نہ منگیں کہ ملائکت استاں، اللہ رسول آخری رسول ایں، قرآن برحق ایں۔ دل صدق اے چیزا یقین نہ کننت۔ تو اے کفر، اشیا گوشاں منافقی کفر۔ اور اے ہما کفر ایں کہ اشیا چہ ایمان پشت نہ کپی۔ ظاہر بل تر نماز وانے، روچگ داری، حج کاں، زکات داں، ہنچو کہ منافقین نبی صلی اللہ علیہ وسلم دوران چو کتا، واجہ پشت نماز ونتا، و جہاد ءَ ہوں شتگاں، برے برے گون بیتگاں گوں۔ کو احد ءِ میدان ءَ وقتے کہ جنگ بی، منافق شروع ءَ گون تا، رند ءَ واپس بیتاں۔ تو ہمے ڈولا ظاہر ءَ شوں ترا مسلمان گوشتا، مسجد ضرار اش قائم کو، ظاہر ءَ ترا مسلمان اش گوشتا، بلے حقیقت ءَ مومن مسلمان نہ بیتگاں، بلے ترسا مسلمان بیتگاں۔ تو ایشی ءَ گوشاں کفر، نفاق، اے وڑیں چیزاں مردم بچے، اللہ تعالی مارا پناہ بداں۔